اے، نی جندڑی اے چل چلیے، جتھے مدنی دا ݙیرا اے، نی جندڑی اے چل چلیے، اتھے کوئی نہ میرا اے، نی جندڑی اے چل چلیے، اتھے کوئی نہ میرا اے، نی جندڑی اے چل چلیے۔ اساں جاݨا مدینے نوں، اساں جاݨا مدینے نوں، ملݨا عربی نگینے نوں۔ ہویا شوق ودھیرا اے، نی جندڑی اے چل چلیے، ہویا شوق ودھیرا اے، نی جندڑی اے چل چلیے، اتھے کوئی نہ میرا اے، نی جندڑی اے چل چلیے۔ ساݙے عیب گناہ دیاں سطراں تے چا قلم وہا توں مالک ہیں، تیکوں واسطہ پیر سواڳ دا ہے، کر معاف خطا توں مالک ہیں۔ او انہاں سڄݨاں دی شالا خیر ہووے، ٻیڑا کندھی لا توں مالک ہیں۔ اساں ظاہر بے شک چندرے ہیں، ساکوں عرب سݙا توں مالک ہیں۔ اتھے کوئی نہ میرا اے، نی جندڑی اے چل چلیے۔ کائنات توں سوہݨا اے، کائنات توں سوہݨا اے، اے سوہݨا من موہݨا اے، بھاویں سفر لمبیرا اے، نی جندڑی اے چل چلیے۔ گول گھتا وے میں خویش قبیلہ، میݙے سوہݨیا تیݙڑے ناں توں، قسم خدا دی ماہی چنڳا لڳدے، میکوں بابل ویر تے ماں توں۔ ساری عمر گزاراں تیݙے وچ قدمیں، ہک واری جے آکھیں ہاں توں، غلام فریدا میں دور نہ ویساں، تیݙی زلف دی ٹھڈڑی چھاں توں۔ اتھے کوئی نہ میرا اے، نی جندڑی چل چلیے۔ ٻوٹا آس دا کھل جاوے، ٻوٹا آس دا کھل جاوے، سانوں ڈھولݨ مل جاوے۔ جے یار ویندیں میکوں ݙس تاں سہی، جے پار ویندیں میکوں ݙس تاں سہی، اروار وریں دا کیا بݨسی؟ تساں راہوݨے اتھاں دو چار ݙیہاڑے، اتھاں روز دیدار دا کیا بݨسی؟ جݙاں ولسو سوہݨا اروار دے پاسے، ول پار والیں دا کیا بݨسی؟ تیکوں ݙیکھ کے جیڑھے جیندے ہن، انہیں پیار والیں دا کیا بݨسی۔ ٻوٹا آس دا کھل جاوے، سانوں ڈھولݨ مل جاوے، اوندے پیار دا گھیرا اے، نی جندڑی چل چلیے، اتھے کوئی۔